واٹر سیل ہے بھائی۔ دیگہ چیزے 250، اکثر مردم زہر خبر نہ شنا۔ لانا بند کن ہو۔ جاگہ ہی، جاگہ ہی میں۔ بس سرا جاگہ ہی۔ یہ ترا ہچ نہ شا، بس سرا سوجی نا۔ برو پتہ شی۔ او، گاڑی چو بجن دیما انگور کا۔ شبیر۔ شبیر گاڑی دیما بجنے، شبیر پیک پہ دیما بجنے۔ رنگ نہ گندے کشا اوشتاتا ہوا۔ کلورا نہ دیما اوشتاتگا، انچو شتگا۔ آ کوڑے ای کوان سر آتکا دلاوار۔ بس۔ انٹرویو بدے مانی۔ شکر الحمدللہ۔ ما بعد۔ یہ آخری آواز ہے۔ یہ دیکھو، یہ کالا بچھو کا مرم ہوتا ہے۔ یہ قیمت ہے اس کا 100 روپیہ۔ ادھر دیکھ لو میرا بھائی، یہ دانت کے صفائی کا ہے، ایسا دانت خراب ہوتا ہے۔ دانت دکھاؤ، یہ دیکھو۔ اور آنکھوں میں دھندلا پن چھا جاتا ہے۔ ایک لفظ کے دو دو لفظ نظر آتے ہیں۔ اچھی لگ رہی ہے۔ مزہ نہیں۔ یہ کاموں کو یار۔ یہ کاموں کو یار۔ تو مال کی۔ آؤ، کاموں کو۔ ارے۔ کیا حساب ہے؟ ایک تولہ 600 روپے کا ہے۔ جوڑوں میں درد ٹھنڈا کر کے ڈالنا تاکہ شیشی نہ ٹوٹے میرا بھائی۔ اس ماں باپ کے لیے لے جاؤ میرا بھائی، جو ماں باپ بولتے بیٹا نماز ادا۔ اچھا، ہمیں شر رہا۔ ہاں؟ گوشت، گوشت۔ لسی بنا، شربت بنا، جوس بنا، رائتا بنا، چٹنی بنا۔ چائنا نے جو سر مشین بنا دی، بجلی سب بغیر چل رہا ہے۔ پولیسوں آتکا، ہاں؟ شیطانوں اندر تر رہی۔ پیشاب کے بعد قطرے کا نام۔ برابر ہے۔ تو دوشی آپ کے سر بوتے؟ حي على الفلاح، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. لا إله إلا الله محمد رسول الله. الله أكبر. اللہ اکبر۔ بجنے شاہ، جلدی کن۔ ایوہ۔